Ти що сам жан не чув, що мені мотлаб лайти тали, що чап не хор. Нети ши нерен, патчи йохай не чув, та й мукабала сманс хада гасан. Тайма кас нендер, бушсе буньяд азванан, буньяд. Я пари кя карву клам, я пари карву клам, хайтву найвид дуканан ты жаван. То шу манам панжеб найвид, аз ме апко дусра фешн дикатам. А бай дикау, ап дикау ная фешн. Чуш кара я пари мешин, каран ча? Патч кана я пари мешин. Таван чи етен дхода мас. Вақыт вайды паддепи азавай ну фешн, юттай ватнай мешин тай чог. Патвайд вақыт юттай баттюкти карнай, туттай лагин патри ислани концерт упад груп хатам. Ешек. Чичи басам бучус фешн сип. Сы манхинин патпага молви собин ка, чичуна азманан? Чичина патри алми сатас патки патчи сойдиш чалан ислам хатам карнас? Чичук мыни сенима хасити. Чичук мыни хиндустан кен канчаран сити. چیزی نمی‌نیم حضرت امیری کبیر یاد؟ پیامونی؟ چیزی نم پتی خور واد کوینتال واد یونی ما زاج حضرت امیرم؟ چیزی نم پتی می‌ما اشک دکس پر چپنی خورسوم یازی بادیوک؟ تو اشک توجه؟ یمو چیزو سیتھے کی انسان نماز سیتھے کی نماز بینیت تو شبا یہ تھی مگر انسان بنن چکات میں کور عرض حض تائی یہ پرچ بشت سیت پہ یا فرق کا ترمیزی شریف و خدیث شیس مسلمان بائیس خوش کرن خطر ایت پر ملے آسان آسان یہ امسن آسان چھے امسن خطر صدق بنن صدق نشو تو یہ حدیث پتا سادی شو پتا وشو ماشو قرآن دوشو کیا مطلب لکمان علیہ السلام انکر پنس فرزنس نصیت وشو اگر نا ات نصیت اسمز کان چیز شو اللہ پاک ماں کہہ رہا قرآن اسمز بیان فرمون اس کے وَلَا تُسَعِرْ خَدَّكَ لِلنَّاس وشو من سمجھو من اچھن لِل مسلمین اچھ کیا شو لِلنَّاس ہائی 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 اچھن لِل مسلمین کیا مسلمان نصیتیوت اشتیزی لِلنَّاس تمام لکن سے کہیزے آسان آسان کات کرا کہیزے کرا آسان آسان کات اسے تو سمجھو تو کہیزے ڈاکٹر اس نش حکمت تو دل خودت کات کر رہت آپ بات نہیں کر سکتے ہو تو اسے ڈاکٹر اس کھوچا اگر مین کات کان ڈاکٹر سو بوجا بھوندہ زو ڈاکٹر اس نش گوس انسان کت پوچ کات کرن یہ پوچ نسو مولی سے تو چھکن کات کر رہت کہیزے دے پیو کہیزے انسان اس چکن سا تو تکلیف آسن یک نہیں مل اس تیمینیت یہ کس مینیت وکو تک اس ڈاکٹر ایمیس پیشنٹ اس کا در کرو یہ ساتھ تیم ایمیس پیشنٹ نظری وشنی کی ہیں مریض نظری وشنی کی ہیں تیم وش ایمیس خریدار نظری سو کیا زلاج کہرے جوانوں کات کرے ہو بشنی ڈاکٹرن کرٹیسائز کرن بشنی ما آسن کیا گوت دین کیا چھو ونا قرآن کیا چھو یہ میچیز دعوی اس مسلمانی میں چیز دعوائی چھے تی گوستا اسمز پریکٹیکلی نچنے یہ تیسی کہتا یہ ویری چھو شدن اندری کھار کیوں ویری پچھو اس کھوکل کرا پت اگر تا ویری یہ پڑھ کرو سے پہ تیتے پڑھ چھو اس زندل آشتے لی اس چھو کھوکل اندر پریکٹیکل سنے اس نیش زلدہ چکا نیچ پریکٹیکل یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ والتنظر نفس ما قدمت اے بھائی مانو گوھر کریو پاکا خطر کیا سوزو تو اشہ توجہ تو دوستو کروا کوشش انشاءاللہ پرکر جلی پڑھ پاکنے یوس یہ موڑ سان بے اسکن مشن چھنا یہ گئی تکبرش علامت کمیش علامت گئی وینی وہ تا ایمی سے سمجھ تکبر کوتا عام چھو تکبر کو تانچ اسی گرس منسی کا سام کنی ساتھ بوئے بارن دون لڑوئی گسن گسن مگے لڑوئی یہ کیا ایسی اٹھان اگ دبا نا مشن گلتی وہ دبا نا مشن گلتی اگر آخ یو توی مانی اے بو جانا گلتی شی می گو تیزر بروس جسا موفی اطلاع کات کریو مگر یہ وینہ تیلی یہ لینس تکبر آشی اسی زیتان چی کم سی زیتان اسی صرف تکبر با خدا
مے ونیو تہ تئی جوانن تکبرس پڑ انتو بازر کانہ تہ کتاب اکھ کتاب پڑ تو اگر نہ کین پڑ مے ونیو تہ عمر خطر چھو اکھ کتاب صحیح سری ایمان گزر صحیح پڑ تو تو چھ توجہ کین تکبر چھ پرت کن گنہ سبب تہ وجہ تہ ایم پت فرمو لقمان علیہ السلام پنس فرزندس فرمونس ولا تمشی فی الارض مرحا ہے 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 وچھو تھیو نظر آگو وٹ پکن یمو تر مے مے لول نل آگو وٹ پکن سون ٹوٹ نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تم کت بڑے وٹ حضرت تین بروٹ کن تشریف ببیم بی پتھری تم کت بڑے وٹ تشریف تشہ توجہ تشہ توجہ تم کت پڑے وت تشریف پکنان سن تاجدار گوڑ ون تو تم اخت بہس رات پران بہس حیران با خدا تھو نظر ہلال صبح تھی بوزو بہ وچ ست یہ موبائل یہ ون مے اچھ یہ موبائل یہ کس ون پاگل چھنا پاگل پاگل کیاز ونان کن سات موبائلس گاڑ گاڑی موبائل سمجھا یوان سو کیاز ونان ماچ بسکٹ ڈب بسکٹ ڈبس کیاز ونان ماچس نچو اچو سچ سو سمجھا وا سو کیاز مالس ونان پتر تہ پترس مول سمجھ آوا گو اچھو ست یہ وچو تن علم بنان ات ون پرسپشن یل یہ اندر ساؤن اندر پانچ خان ون میان جگر کس خان پانچ خان اندر خدا سز کارگری تھی شاید تک ون ڈزائر انٹلیکٹ ویل فیلنگ تو میموری پانچ خان ات پہ شوگر کین چھنا شوگر کین سہ مشین من تر تک لگان تھی توتہ زمیندار یور تھی پھل نوان مشین پہ تلوین وانس پہ تھی وچان تک کس در لگان اتھے پہ یل کھنڈ بنا گنس شوگر کینس مثال کے طور پر یت خانس من لوگ تک اخ وار ات پہ تر بیس خانس من لوگ بیاکھ وار پتہ لوگ ترمس من بی دل تک تر ٹور خان آن پہ نا سہ لاسٹس کھنڈ اتھے پہ اچھو ست وچ مے موبائل یہ شکل کت آئے یہ سی ون مے دماغ کی یہ موبائل نہ یوتان یہ پوچمس خانس من وات نہ نہ پوچمس نہ ثورمس کتمس ثورمس من ون یہ کنسپشن یہ بنو وی علم سمجھ آوا یہ ہسا موبائل پوچمس من روزان پتہ مے یاد کیا روزان تمہس بہ ون اس یہ تھی کتابوں پہ پاران یا موبائل پہ بوزان یا کس تہ بروٹ کن بوزان اتھ علم ون یہ میموری بیسڈ انفارمیشن یہ تو یاداشت من معلومات علم نہ گو نا یہ علم صفت سہ گھر اندر وزن علم کیا سہ گھر اندر وزن مثلا بہ وی مثال حس کا سخی کیا امس نبر اچان یہ سخاوت اندر کن یہ اندر اتھے پہ گھر یل سخاوت گو صفت وہ باہر نہیں ہے اندر ہے حیا گو صفت نبر اندر سمجھ آوا کن اتھے پہ پوز ون صفت سہ نبر کی سہ کیا اتھے پہ علم صفت علم کتاب پڑھنے سے نہیں آتا ہے علم انفارمیشن کو نہیں کہتے ہیں انسان گھس یوتا روحانی طور پاک آسن منزہ آسن صاف آسن یہ ون صفت صفا یت پت امس علم اندر پکے تو آیا میری کت سمجھ
جنابی محمد الرسول اللہ یل تم وتیسنا تشریف نمان مش کتابن منز پرمت ایسے تشریف لے جاتے تھے جیسے ایک انسان درخت سے نیچے اترتا ہے اب دیکھیں کل شاسان لائن جے انسان چھن کل پیٹ اس پڑ پڑ بون وسن انسان چھ کل پیٹ وسن کل نمر ایت بون کیا نظر کو کن شاسان چھا صحیح تھے میں نظر میں ونتے علم شکات بوجو ایک پڑ ون میں ون ون میں اس کے شو موبائل ایک ون کمی ون میں ونو اج پلوامک ایک جوانن فونس پیٹ بیان حض کرجو عظمت مصطفیٰ میں ہچ نمس تتن وضاحت کرت کہ میں دمس اوا انشاء اللہ رحمان بیان کرو ات پیٹ آز نم دب ان دہن مز تو میس بنیادی رات رات تیت کورمت اراد ربیع الاول کس رتس تھوبہ اک سیریز تو آپ جوانوں کو سمجھاؤں گا عظمت مصطفیٰ کیا ہوتی ہے ابھی آپ نے نہیں سنی ہے سنو میں اطمینان میں کہتا ہوں اطمینان میں اور اس پہ مجھے شرعی صدر ہے آنکھوں کے سامنے جو ہے ابھی آپ نے عظمت مصطفیٰ نہیں سنی ہے آپ کو پتہ ہی نہیں ہے عظمت کس چیز کا نام ہے آپ کو پتہ ہی نہیں ہے مصطفیٰ کس شخصیت کا نام ہے میں کہتا ہوں یہ نمو آخ مثال سو جوان تھی بوجھ یہ لکھان دیو بندی عالم مولانا قاسم نانوتوی صوب تھی یہ تھی کھسو نندر دپان پریت کا پیغمبر آدم تا عیسیٰ علیہ الصلوۃ والسلام یہ دپان تہند علم مانتو اشو ست وچن کنو ست بوزن دپان نانوتی صوب ونتو تھی مے اگر نا عقل آش اندر یہ وچن بوزن بنیا علم بنیا مے سمجھے نا تھی ات پہ یہ کات تنیشو جواب وان بنیا علم ما بنی قاسم نانوتی صوب دپان دپان یہ پانچ حواس خمسا قوتی سما سامیا بوزن طاقت قوت شام سونگنے کی قوت مشک ہینک طاقت قوت باسرا دیکھنے کی قوت وشنک طاقت قوت لامسا چھونے کی طاقت قوت تو یہ قوت ناطقہ بولنے کی قوت قوت ذائقہ چکھنے کی طاقت چکھنے کی قوت آوا سمجھ یم کس چیز چھ اکھ ز ترے ژور اکھ ز ترے ژور تہ پانچ سمجھ آوا اشن ہند وچن کنن ہند بوزن نست ہند مشک ہند اس ست مزہ ہند اتو ست ٹچ کر اوا بھائیو سمجھ زوا وندو تم کھوچو کی تھی کرو مے ست تت پٹ کت پٹ تے گھرس مز مالس ست کا مشور چھو کران اگر نہ سمجھی صبح بہ کر دو لٹ تہ عرض تری لٹ تہ عرض اوا سمجھ ون نانوتی صوب لکھن دپا اس ست وشک اگر نہ عقل آسی علم بنی نا بنیا کنو ست بوزک اگر نہ عقل آسی علم دپن آدم تا عیسیٰ سارنی انبیاء ہمیں علم مائن تو یم پانچ حس کس عقل مائن نبی عقل مانوون امیک مطلب کیا گو تلا بہ ون بہ رک تہ دون منٹن تہ رک بت تلا مے ونو امیک مطلب کیا گو اش یہ وچ تہ بن نہ توتہ علم یوتہ نہ کیا آس امیک مطلب گو آدم علیہ السلام نش یس علم چھو سہ تمس تائ دائ کائنات سہ علم دتمت
چھوا امیک مطلب گو بسمن مولانا قاسم نانوتی صوبن تعزیر الناس تعزیر الناس نانوتی صوب کیا لکھن اللہ اکبر رب العزت سن عزت تو قسم اگر نہ بہ تعجب اس مست حیرت در حیرت گوس از رات کیوں کال از رات کی روز پر آئے ہیں تو شو یہ حیرت در حیرت گوس بہ وش کیا لکھن فرمان نبی صوبنس روح مبارکس چھو مربی رب سن صفت علم دپان یس چیز اسا رشن آو علم اسمنز تات علم اسمنز یس صفت علم علم مطلق شو یعنی علم مطلق کس صفت اسمنز روح مبارک رشن آو مثال ون بہ یہ ڈل حض تم من تلہن کان جوان ترا ڈلس مز امس کیا تل امس کیا پٹھ امس کیا دشن امس کیا کھو امس کیا برو امس کیا پت آوا سمجھ یل اور کھسی کیا آبیا من کیا تو رب سن علمک صفتن نبی اس کرم روح مبارکس تربیت یل نبی سن روح نازلین رب سن صفت علم اس مزرود نبی بنی علم یوں ہم نبی کیا ہم نبی کیا صفی مذہب صفی مذہب صفی مذہب صفی مذہب تہ کھسو نندر تہ آو کت سمجھ بہ کر ات پہ بیان انشاء اللہ صحت گچھم آسن تہ توجہ علم مطلق کت اما ہو جزئی کت گو تہ سمجھ یوان تہ مہ کھس نندر اللہ اکبر یہ پتہ ونکس کت موقع پہ کور میں عرض بہت تہ عرض کر نبی صوب کت پہ وتہ تشریف نوان یہ تک نا اتن تن ہم پتم اتھان کی گو گردن عذاب پت کن بسم اللہ عرض اس کر باد خدا بزرگ یس شان تاجدار کت کرو آشا کنس بے مثال خدائن بنو بے مثال نبی یک خدائن بنو یک نبی یک خدائن بنو یک نبی کت آئے سمجھ سن نبی وچو وت کت